السلام علیکم، میں ہاں ملک محمد زین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک زین آفیشل۔ دوستو، میں امید کریندا کہ تساں وی ٹھیک ٹھاک ہوسو۔ تاں دوستو، اسیݙا اڄ ولاگ بݨاوݨ دا اے مقصد ہے کہ یار، اڄ کل مطلب کھاد دا بحران ہے، جاں کھاد نہیں ملدی، کسان بھرا کیا کریندے؟ تاں او پتہ نہیں کیا کریندے، پتہ ہے چھوٹے چھوٹے بچیاں کوں نا اپݨا پٹھیندے، جیڑھا اڄ کل اے گوبر وغیرہ ہوندے، اوہو چا تے گندم وچ سٹیندن تے ولا ونڄ تے فصل کوں پکیندن۔ تاں اگر اسیݙا ولاگ تہاکوں اچھا لڳے تاں مہربانی کر تے اسیݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے بیل آئیکن کوں وی دبا ݙیو۔ شکریہ۔ اے دوستو، اسیݙے دیہات دے وچ ݙیکھ گھنو، اے کھاد اتنی مہنگی تھی ڳئی ہے کہ تساں ݙیکھ گھنو، اے کیا نظردا پئے تہاکوں۔ اے ہے وے سوہݨا پاہا۔ پاہا۔ ہمبھا۔ ہمبھا مطلب اے جیڑھا ہمبھا ہے، اے ایویں ہے وے سمجھو جیویں ڈی اے پی ہے۔ اے چھوکرے دے کم ݙیکھ گھنو۔ اے مالک اے ٻیٹھے وے چا، اے نا، اے نوکر ہے وے۔ تے اے مالک ہے وے، ٻال نال ظلم کیتی پئے، ٻال کنوں کم کرویندا پئے، تنخواہ کوں 3000 سیر ݙیندے، 3000، لیکن ظلم و ستم کیتی پئے۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے پوری زمین دے وچ ہیں کنوں اے بندے نے ایہو ہمبھا لڑھوا ہے، کیونکہ ڈی اے پی ہے کائنا، نہ یوریا ہے، کیونکہ او تھی ڳئے مہانگی۔ تاں لہذا اے ہݨ ہمبھا وچ لڑھیندے پئن۔ اے پاݨی ݙیکھ گھنو، کتنا پیارا پاݨی ہے۔ اے پاݨی دی آواز کتنی پیاری ہے، چیک کریسو۔ تاں دوستو، اساں تہاکوں ݙکھلائے سے کہ اسیݙے دیہات دے وچ مطلب اڄ کل جتنا کھاد دا بحران تھیا پئے، مطلب کھاد ٻہوں مہانگی تھی ڳئی ہے، ڈی اے پی مہانگی تھی ڳئی ہے، یوریا وچ شارٹ رہ ڳئی ہے، لہذا ہیں واسطے تساں پچھے دے ویڈیو وچ ݙٹھا ہوسوے تے کیونکہ اتھ کے اڄ کل کھاد ہے کائنا، ہیں واسطے ہمبھا اچ لڑھیندے پئن۔ ہمبھا ٻہوں ہی اچھا مطلب اتھ کے مطلب پیداوار جیڑھی تھیندی ہے، ہمبھا لڑھو تاں چنڳی تھیندی ہے۔ ایندے نال نال لہذا اساں تہاکوں مزید ٻیاں چیزاں ݙکھلیسوں۔ ٻہوں ہی پیارا ماحول ہے، دیسی ماحول ہے، ݙیکھ گھنو ٹیوب ویل نال چلیا پئے، اتھ عوام دھمدی ہے، فریش تھیندی ہے۔ تاں دوستو، اساں ڄل کے تہاکوں ٹیوب ویل ݙکھلیندے ہیں، چلیا پئے، جیڑھا پاݨی لڳیا پئے آبادیاں دے وچ، ڄل کے اساں تہاکوں قریب کوں ݙکھلیندے ہیں اساں۔ بس دوستو، پڄ ڳئے سے ٹیوب ویل they, اساں او تہاکوں ݙکھلیندے ہیں نزدیک کنوں، ٻہوں ہی پیارا تے شفاف پاݨی ہے۔ تاں اساں دوستو ٹیوب ویل تے پڄ ڳئے سے تے اساں تہاکوں انہاں دا نظارہ ݙکھلیندے پئے تے توجہ کریسو۔ اے دوستو ٹیوب ویل چلیا پئے، ٻہوں ہی صاف ستھرا پاݨی ہے تیرے گاؤں میں۔ ݙیکھ گھنو۔ اے ودن چھوکرے جیڑھے موٹر سائیکل نال کھنے کھڑے کرویندے ودن، ولیاں مرویندے ودن۔ اے ݙیکھ گھنو۔ کیڑھے ویندے پیو؟ ٻیر کھاوݨ۔ تاں دوستو، اے ٻیر کھاوݨ ویندے پئن، کیونکہ ٻیر اسیݙے پاسے عام ہن، وی آئی پی ہن۔ اے دوستو، پاݨی ݙیکھ گھنو، کتنا ہی پیارا پاݨی ہے، کتنا ہی پیارا پاݨی ہے۔ اے اسیݙے دیہات دے وچ ہے، جیڑھا اڄ کل شہریں دے وچ ہک ہک بوند کیتے بندہ سکدے، اتھ کے ایہو پاݨی جیڑھا اتھ کے پیندن، ہوں کنوں ہی صاف پاݨی اتھ کے آبادیاں کوں ݙتا ویندے۔ اے ݙیکھ گھنو۔ اے دوا لڑھدی کھڑی ہے۔ تاں دوستو، امید کریندوں کہ اسیݙا اڄ آلا اے ولاگ تہاکوں پسند آیا ہوسے۔ اگر پسند آیا ہوئے تاں مہربانی کر تے اسیݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے بیل آئیکن کوں وی دبا ݙیو۔ خدا حافظ۔